عمر رضی اللہ تعالی عنہ چې کله خلیفہ یو قش اعلان وکړلو اے گورنرانو اوری اذان په خپل ټیم برابر کوي او د ټولو نه بولاندې جمعه ته تاسو دننه کیږي گورنران بټول نه وړاندې راتل د عمر رضی اللہ عنہ زمانہ کی یو سو کسان راد عمر رضی اللہ تعالی عنہ سادہ جامی دی اگوی عمر فاروق پی جنینا عمر رضی اللہ تعالی عنہ سادہ لباس دے مختور تراغ دے ملمنو سر ملاوش ملمنو تی تپوس کی اے مسافرو تاسکم خاروانی ای ورطوی منگز عمر فاروق گور امیر المؤمنین تورزو عمر رضی اللہ تعالی عنہ وی دی کسانو کس کمال دے ورطوی اے دخ دے بندگانو امیر المؤمنین نسغاری وی فرمائل امیر المؤمنین تورزو داسی گورنر رالی گلے دے داسی گورنر رالی گلے دے چی معزین اذان کی اغد اذان ندیر ٹیم باد رازی عمر رضی اللہ تعالی عنہ تو فرمائل زیتا سے لار شئی ددین آباد با گورنر ستا سے پخپل ٹیم رازی شکایت امیر المؤمنین تا مکہوئی ورطو ایزا مانا مانتے کورو خیا وی بستا سے زیستا سے مسئلہ با حل شکنا اوز بس تکلیف گئی یا بتا امیر المؤمنین را اوزی یا برا و نوزی دی ورطو دا سے لاندے باندے اولی دلے ولی بند را اوزی امیر المؤمنین وہ اس پتہ لگیا با کور کی یا بنائی چرتا پا چکر باندی وطلے عمر رضی اللہ عنہ ورطا وی اگے ورطا پا جڑاش ورطا وی آخو قیمت راغے او یا تا پخپل عمر رضی اللہ تعالی عنہ وی ولی اس پتہ تو لگی دا عمر رضی اللہ تعالی عنہ پا دور او زمانہ کی سوک دروغ نوی سوک پچا بان الزام نہ لگی دا خود خیر زمانہ دا تا پا عمر رضی اللہ تعالی عنہ گمان بد گمانی اکڑا نوی تا سی لی دلے وی نمونگ ندے لی دلے نوی چی لی دلے بے پسنگ دا سی وی چی مار بد گمانی کی دیش دا سی وی وی نا وورد عمر رضی اللہ تعالی عنہ بارکی دا علی رضی اللہ تعالی عنہ قول منترہ رسید لے دے علی رضی اللہ تعالی عنہ فرمائی چھ عمر رضی اللہ تعالی عنہ یا با دچاپ تلاش کی گرزی یا با مانز باندے والاری یا با دا قوم فیصلی اوری اگا عبس چیر تزینا عبس مجلسو ننکی عبس خنداغانی نکی چاپ سے خبری نکی اگا دا پیغمبر علیہ السلام دخلی اوب مبارک اس کلی دی نو یا تخپل عمری او یا قیمت را گئے چھپا عمرم لاسو کے الزام لگئی ورطویل خبچو تا سے لار شوئی تا سے گورنر بنور دا منزلہ دا اذان سر متصل جمعہ ترہ رسی گی او زی بے با عمر سر ملاو شئی بس اگا اس پخپل زیکی نشتا عمر رضی اللہ عنہ پخپل زیکی اشارے وردر کو پخپل زیکی عمر رضی اللہ عنہ نشتا دے اگا دا خپل زینا بہر وطلے دے خپل دی ولارو کنا یعنی خپل زی کی چکم اتاس شکایت زیل وردی دے شکایت پا زی کی التا عمر نشتا اگا چر تبا وطلے اوزا بیا بدا سی نکی گی تاس خولار شی دوی چلال سیبا بس دا منظر ٹیم دے او گورنر فوراً را گئے دے حیران شو چو خدای پاک چاور تا دا دویل نو خلال تا تلیم نیو دی دا ازان سر متصل جماعت تر آگئے بیا چی بل منظر ٹیم را گئے بیا را گئے دا بل منظر ٹیم چرا گئے بیا را گئے ورطے او فرمائل علیک دین تپوس نکو بیزو تپوس کو چی دا سم مسئلہ دا دا سرے بے معلوم ہو چی دا مونتے خبر کرے وار بس دوی رارل چرارل پا دی دور کی چاورتا دار الخلافہ او خودلا اگر لگے دے فیصلی دے خلقو اوری دوی دارک التلارل چرارل پا بیلکل پخپل منصب باندی امدق عمر رضی اللہ تعالی عنہ ناستو ورطو یا امیر المؤمنین یا امیر المؤمنین دارات او آیا چستا گورنر من چی دیزے نہ لارو حالات بدل لی یا خطا ور تخطور لی گلے ہو یا پدی راز باندی منگا پوئی کان ورطوی خبر دادا
چه معنی یو رز تکبیر اللہ درسیدون اوڑان دی یو چا مسئلہ روڑا تکبیر اللہ تا ان رسید لمان نمرا نتلیو نمرا تا پاتیو چیز جماعت دن نشمان نو دین بعد زما پا گورنرانو باندی بخود بخود دا اثر را غلیوی ما یو رز اقامت رانا لگ پاتیشو نمی را اونی و نمی رانا لارو نو زما گورنرانو پا ابتو باندی یاد ساتی گوری خان سرنگا چی قوم مشر د دین نا د دیندارین کمزوریشی پا کشرانو آغا اثر رازی پا کار داده چی زمانگا استاد سپنگیری اگوی منزگزارشی اگوی منزل رازی الکان بخپل رازی داغرنگی حدیث پاک رازی نبی علیہ السلام مبارک فرمائی چی کم خلق زمان جماعتون نا آبادی اللہ تا داغوی کورونا ما آبادوا نبی علیہ السلام ازار کرده چی سوک زمان جماعتون نا آبادی اللہ کورونا ما آبادوا نبی علیہ السلام ہوئی چی سوک زمان جماعت تا نرازی زمان دا مؤذن جواب نور کئی یا اللہ تا دا رحمت پا نظر بچو تا واغی تا مگورا نن اگور دا حال دے ازانوشی اللہ دے رحمو کی بیا مونگ تا دی بازی خلقو دا پی غور مونگ ترا کئی خان گو ترا تا نیسی وی تاسی عجیبہ گوندی اہل سنت زانتا وی کدگا اہل سنتی نظم بکی نئی مرونو اہل سنت دیتا نا وی اہل سنت مانا دا چی دا تول دا نک نوالا ترسو کا پوری بدی دا سنت تابیدار وی دیتا اہل سنت وی نو دا خو فرض حکم دے دا دے وجنا مونگ بار بار دا خبر کو چرونو اولیاء بنا بدنامو گورے دا اولیاء حنقا بنا بدنامو منگا اتاسی تا زمان اولیاء دا چا منگ دا چا دربار تراغلیو پا ایمانی ہوئی چی دینا بس دور سوا کالا اولان دی علاقی بس حالاتو او دی دل تراغلی ما چا تویر ما زی کرامت دا منم دا حضر جی کرامت دا زمانم پا خود پسات می دی قسم وی چی ذکر دل تا ارادو کم بس زیم چی زی تلاوت کم بس بل شرح تخلی تندرازی بچی زدی قرآن کریم تلاوت کو نو عجیب خبر آدھا بیا ظلمے نوجوان دو کور نرازی پلار تاوی زپلان کی زیارت تزم دعا تزم بیا منز نکی شپا پلوہ لعب تی رکی نو دا خود اولیاء و ارواح تنگول لی خپکول لی دا خوش آلول ندی معززو شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ لی منگو تاسی ٹول پی جنو لوی ولی کامل تیر شوے دا اولیاء و سردار تیر شوے دیتے ہو کس راغے ورتے والجی مالا دعاو کا زما کاروبار نہ روانے گی ورتوی اے بچوڑی زما دا اولان دی او دسو کا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ لے ورتناس دی او دسو کللو ورتوی اے بچوڑی دا او دس دا طریق ستا دا واوی او پا دی طریقی او دس کو ما ورتوی اے بچوڑی اس راشا زما دا اولان دی منزل ادری گا آغا صاحب راغے منزل ادری دلو چکلے سلام گرزولو شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ وتو فرمائل ستاٹو المنزون داسی دی وے آو ورطوی اے دخدے بندر آشاد آو دستری قدر توخیم مسوا کرا آغستلو آو دستری قیور تا اخو دلا بسم اللہ دلا سن انزل نولان دی بے ورطوی اللہ سن با او انزی بچی ادا سی بے داغین بعد ورطوی اے بچوڑیا مسواک بشرو کی دا سی طریقی سرب مسواک ہوئے بیا ورطوی اے بچوڑیا کلا چی دا مسواک نفارق شلی خلی تا او ببوا چی بے با پوزی لے او بوا چی دا دین بعد ورطوی اے بچوڑیا مخبدری کرتی او انزی مخی چی کلا ورباندی دری کرتی او انزلو ورطوی اے بچوڑیا لاس اریو دا بدری ازلی اوینزی بیا ورط باللاس دا غین آباد ورطو اے بچوڑیا مصب ادا سیو کی پٹکے مبارکی دا سر نخ کا تکڑلو ست سی طریقی سر ای مصب ورط اکڑلا دا غین آباد ورطو اے بچوڑیا خپی با اوینزی دا سی کل چخپی اوینزلی شی ورطوی اس قبلی تا مخ کا گتو چتا کا دا کلمہ اوائی چی اشہد اللہ الہ الا اللہ و اشہد انا محمد عبده و رسول اللہم جعل لی من التوابین و جعل لی من المتطہرین
کلے چی دا کڑی ما اولوس تا ورطوی اے بچوڑی آنی دا سے او تڑا لا سنا دا سے کی دا قیرت دا سے وایا کلے چی لا سنا برکڑل ورطوی اے بچوڑی آ اللہ بدی دعا قبلی اللہ رب العالمین بدی دعا قبلی دیکھو اور تلاڑو خزا ورطوی اے خاوندان سنگ تیز راغ للی د بچو دوڑو غ مکا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ تراغے ورطوی حضرت جی کور کے سشت دینا ورطوی لارشا کندو تلاس دن نکا داودانی جوار یا داودانی غنم ورغر زوا آگئی اگر زول شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دعا کی الہ العالمین کندوانی اللہ دغلین ڈکا او یا اللہ زے پزے اللہ دے دغلین قافلی یو طرف او بل طرف تبوزا آغ سڑی توی منزدی برابر کا غربت بدی اللہ ختم کی مالداری با اللہ راولی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ رے تبچی موری دراغے لنبے بے ورط دمانز طریقہ خودلا فرمائی البا تخو ذکر پسرا لے خو کلکستا منز برابر شو نتبد اری گنان اللہ تا بچ کی ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر منذ چ برابر شو تب اللہ رب العالمین د فحشاونا د منکراتنا اللہ بچ کی او چ د فحشاء و منکراتنا بچ شوی ستا جب به خود به خود ضرب دی خود به خود د اللہ ذکر شروع کی او چ کلا ذکر شروع شی بیا د اللہ رب العالمین د خوانا ہر طرف نا د سکون دروازی کلاوی گی بیا پلر لگ رزق کی اطمینان وی بیا پا لگ تلاوت کی اطمینان وی بیا پا دو رکاتو کی اطمینان وی دے وجنا عمر رضی اللہ تعالی عنہ با افتباد عبداللہ ابن عباس رضی اللہ عنہ مارا غختو ورطبے والخلق لد مانزد ترغیب ورکا زیرت پا زیرت بانی با عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ ما دا مانزد ترغیب ورکولو نن زمانگا مسجدونو کی دا مانزد ترغیب نشتا گورے باس او پا مانزه که وجه داده چه مونگ تا خپل مونز برابر نده اچه کم اولان دی ولاری اغا زمونگ نستره اچه مونگ ورپسی ولاری و مونگ داغه نستره چه خدای با که وزده مسئله کل ختمه گی او وجه داده چه مانزه لکم را روان ده مقتداره اغم اللہ دے رحمو کی او چکم مقتدی دے پا غدیم اللہ رحمو کی نمو عززو گناہو نمو دے اللہ معاف کی دا مانز بارکی دا مانز متعلق میں تا خبر اکڑا دا منز احتمام کوئی اس میں اعظم خبر میں تا شروع اکڑا اغم دا تفریخ ہو دلا اب حضرت تبیعوی موری چی حضرت اس دا اس میں اعظم نگوارم ورطوی بچی گورا کتا تا اس میں اعظم یاد وے نتا بوربانی دا اسپی تبا کرے وے او تچ اس میں اعظم ما نگواری دا دغی صاحب نا ما اس میں اعظم یاد کرے ندین دا پتا اولگی دا کتا سا اولیاء سرا علماء سرا تعلق ساتی ندا با نوالی جما دی فوراً دی انزر گل کی او فوراً جگم دی با زما دی کدوان دی غانمو ڈکوی نرنو دولت مقصود ندے اولیاء کی مجلس کی دولت نمیلاوی گی دا اولیاء علماء مجلس کی با اللہ ملاوی گی دی وجن ما مرگری تا پلار خبر کولا چرو را دا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ و معقولا اغا علماء ذکر کی فرمائی دا علماء دا اولان دی با جبا کانٹرول ساتی او دا اولیاء دا اولان دی با زلک کانٹرول ساتی سمانا علماء طول اولیاء دی گریات ساتی خواہ علماء طول اولیاء دی اللہ رب العالمین دی دا طول پا حال بانی سرزمنگا ورحمی گی او چی علم علم وی ابا ولی کامل وی او کچر دا دان نوی دا علم با بیداسی وی چی کمسل الحمار یحملو اسفارا بیا با علم دیلو فیدہ پہ نہیں مرتبہ بلعن بن باعورا لوی مولاو دے تورات او یا ذرا کسان با درستاو تا کیناستل خود دنیا پا لچک کراغے مال خوڑیر دوکہ باز دے خز دوکہ باز دا منصب دوکہ باز دے نا غریب لارو تباو برباد شو دی وجنا سوک دا مال پا مینہ کی سوک دا خزی پا مینہ کی سوک دا اولاد پا مینہ کی سوک دا منصب پا مینہ کی دا اللہ نلر پادشی اللہ جل جلالہ دی زمانگا استاس جماعتونا پا اعمال و آباد کی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین